ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئىنستىتۇتىمىزدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتىدە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. مۇشۇ ئاينىڭكى 6- ۋە 10-كۈنلىرى، يەنى 6-، 10-مارت، خىتاينىڭكى پايتەختى بېيجىڭدا بۇ 2016-يىلدىن بېرى مۇناسىۋىتى سوغۇق بولۇپ تۇرۇۋاتقان ئىران بىلەن سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرلىرى ھەر ئىككى دۆلەتتە ئەلچىخانا تەسىس قىلىش، شۇنداقلا ئىقتىسادىي ۋە بىخەتەرلىك ساھەسىدە كېلىشىم ھاسىل قىلىش توغرىسىدا بىر-بىرلىك ھاسىل قىلغانلىقى بىلدۈرۈلدى. بۇنىڭدىن سىرت، مۇشۇ 2 ئاي ئىچىدە ھەر ئىككى دۆلەتتە ئەلچىخانا ۋە بۇ دىپلوماتىك ۋاكالەتخانىلارنىڭ ئېچىلىدىغانلىقىمۇ بىلدۈرۈلدى. بۇ ئەھۋال، بولۇپمۇ كۈندىن-كۈنگە ئوتتۇرا شەرقتە نوپۇزى ئازىيىۋاتقان ئامېرىكانىڭكى ئالاھىدە دىققىتىنى تارتقان بولدى. شۇنداقلا ئامېرىكانىڭكى نوپۇزلۇق گېزىتلىرىدە بۇنىڭ ھەققىدە ئانالىز ماقالىلەر چىقتى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى خەلقئارا سەھنىدە بۇ بىر-بىرىگە دۈشمەن ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاش ئۈچۈن مۇرەسسەلەشتۈرگۈچ رولىنى ئوينىشىنىڭكى پەردە ئارقىسى، شۇنداقلا بۇ ئىككى دۈشمەن دۆلەتنىڭكى تىنچلىق ھاسىل قىلىشىغا ئامېرىكا، ياۋروپا قاتارلىق دۆلەتلەر قانداق مۇئامىلە قىلىدىغانلىقىنى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى مۇشۇنداق دۈشمەن ياكى سوغۇق مۇناسىۋەتتە تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاشتا بىر ئاكتيورلۇق رول ئوينىشىنىڭكى قانچىلىك ئېھتىمالى بارلىقى مەسىلىسى ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بارىمىز. مەلۇم، ئالدى بىلەن سىز بۇنى قانداق چۈشەنگەن بولدىڭىز؟ چۈنكى بۇ يىللاردىن بېرى مۇناسىۋەت بەك ناچار ئىدى. ھەقىقەتەن ئوتتۇرا شەرقتە بىر-بىرسىگە دۈشمەنلىك قىلىپ قېلىۋاتقاندا، ئەمما خىتاي تۇيۇقسىز، تۇيۇقسىز ئەمەس، نەچچە يىلدىن بېرى تەييارلىق قىلىۋېتىپتىكەن. بېيجىڭدىن باشقا، باشقا دۆلەتلەردىن كۆرۈشكەن ئىككى دۆلەت رەھبەرلىرى. سىز بۇنى قانداق چۈشەنگەن بولدىڭىز، مۇئەللىم؟ توغرا، بۇ ئىككى دۆلەت، يەنى سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران ئارىسى تارىختىن بېرى شۇنداق بىر رىقابەت ئىشىنىڭ ئىچىدە. بۇ خىتاينىڭكى، ئەبەي سىز دېگەندەك، ئامېرىكىنىڭكى بۇ رايوندىكى تەسىرى ئازالغاندىن كېيىن خىتاي بۇ يەردە بىر رول ئويناشنى ئۈستىگە ئالغاندەك تۇرىدۇ. ئەمما مۇنداق چۈشىنىش لازىم، يەنى دىپلوماسىي مۇناسىۋەتنى ئورۇنلاشتۇرۇش بىلەن ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى بۇنىڭدىن كېيىن ياخشى بولۇپ كېتىدۇ دېگەن مەسىلىنىڭ ئارىسىدا پەرق بار. يەنى دۈشمەن دۆلەتلەرمۇ بىر-بىرسى بىلەن دىپلوماسىي مۇناسىۋەتلەرنى داۋام قىلالايدۇ. ئەمما ئىككى دۆلەت بەلكى مۇناسىۋىتى ئۇنداق ئېسىل بولمايدۇ. بەزى دۆلەتلەر تەبىئىي بۇنىڭ تەتۈرى. شۇنىڭغا بۇ دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇرۇپ چىقىپتۇ دېگەن بىلەن، بۇ ئوتتۇرا شەرقتە بۇنىڭدىن كېيىن تىنچلىقلار باشلايدۇ، يەنى خىتاينىڭ دېگىنىدەك. رايوندا ھەمكارلىقلار باشلايدۇ، رايوندا ئۇنىڭدىن كېيىن باشقا كۈچلەر قول سېلىپ ئوينىيالمايدۇ دېگەندەك ئەھۋاللار ھەمەن پەيدا بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەمما خىتاي جەھەتتىن دېگەندە، يەنى ئامېرىكىغا قارشى خىتاي، ئامېرىكىغا قارشى خىتاي بۇ يەردە غالىبىيەت دەپ ھېساب قىلغىلى بولىدۇ، بۇ كىچىك بىر ئەھۋال بولسىمۇ. چۈنكى بۇ ئوتتۇرا شەرق بولسۇن ۋە بۇ ئەرەب دۇنياسى بولسۇن، خىتاي بۇرۇندىن تارتىپلا بۇ رايونلارغا كۆڭۈل بۆلۈپ كەلگەن. ھەممىمىز بىلگەندەك، خىتاي ئاراب فورۇمى دېگەن بىر نېمە بار، تەشكىلات بار. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي ئافرىقا فورۇمى بار، بۇنداق بىر تەشكىلات بار. ھازىر ئەمدى خىتاي ئوتتۇرا شەرق دۆلەتلەر بەلكى بۇنداق بىر فورۇمنىمۇ يارىتىشى مۇمكىن. خىتاينىڭكى مەقسىتى ئېنىق ئەمدى. چۈنكى يىپەك يولى، بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن رايوندا بىر تىنچلىقنى يارىتىش لازىم. بۇ يەردە ئوتتۇرا شەرقتە جېدەللەر كۆپ بولسا، خىتاينىڭكى بۇ ھازىر دېگەن بۇ يىپەك يولى ئىستراتېگىيەسىمۇ ئەمەلىيلىشىشىمۇ بەك قىيىن بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتاي شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى دائىرىسىنى تېخىمۇ كېڭەيتكەن بولدى. ئىران بۇلتۇر مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزاسى بولدى. ۋە سەئۇدى ئەرەبىستاندەك ۋە سەئۇدى ئەرەبىستان بىلەن يېقىن بولغان مۇشۇ نېمە، قاتار دەيمىز، بەھرەين دەيمىز، كۇۋەيت دەيمىز، مۇشۇ دۆلەتلەرمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا بىر دىيالوگ ياكى كۆزەتكۈچى دۆلەت بولۇشنى تەلەپ قىلىۋاتىدۇ. بۇنداق شارائىتتا خىتاينىڭكى رايوندىكى رولى، نوپۇزى كۈچلەنگەن ماناغا كېلىدۇ بۇ يەردە. بۇ رايون دۆلەتلەرمۇ ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەرنىڭكى تەنقىدلىرىگە قارشى، بولۇپمۇ مۇشۇ ئىنسان ھەقلىرى ۋە قىممەت قاراشلىرى جەھەتتىكى تەنقىدلەردىنمۇ قۇتۇلغان بولىدۇ. چۈنكى خىتاي بۇ رايوندىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ئېلىپ بارغان چاغدا بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىلىرىنى تىلغا ئالمايدۇ. ئىچكى ئىشلارغىمۇ ئارىلاشمايدۇ دەيدۇ-يۇ، ئەمما مەنپەئەتىگە تەتۈر كېلىپ قالغان چاغدىمۇ ئارىلىشىدىغان ئەھۋاللار بولىدۇ. ۋە خىتاي ئۆزىنىڭكى مۇشۇ ئىقتىسادىي كۈچتىن پايدىلىنىپ، بۇ رايوندىكى دۆلەتلەرنى ئۆزىگە باغلاش. بۇ رايوندىكى دۆلەتلەرمۇ يا سىياسىي، يا ئىقتىسادىي، ياكى بۇ نېمە، ئېنېرگىيە مەنپەئەتتىن تۈپەيلى بۇ خىتاي بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇشنىڭكىمۇ كويىدا. شۇنىڭغا بۇ ھەر تەرەپتە نىڭكى مەنپەئەتىگە توغرا كەلگەن بىر ئەھۋال. ئەمدى رايوندىكى دۆلەتلەر، مىسالغا، تۈركىيەدەك باشقا مۇشۇ ئوتتۇرا شەرق دۆلەتلەر بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ دىپلوماتىيە مۇناسىۋىتىنى قۇرۇشنى تەقدىر قىلدى. قوللايمىز دېدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ شۇنداق بىر بايان قىلدى. ئەمما ئىسرائىل، ئامېرىكا ۋە ياۋروپانىڭ بەزى دۆلەتلەر تېخى بۇنىڭغا بىر گەپ قىلمىدى. ئەمما چوڭ بىر تەسىر ياراتقانلىقى مەلۇم. بۇ جەھەتتىن دېگەندە خىتاي ئۈچۈن بىر پايدىلىق بىر ئەھۋال يارىتىلدى. ئەمما ئەۋۋەل مەن دېگەندەك، دىپلوماتىيە مۇناسىۋىتىنىڭ قۇرۇشى بىلەنلا بۇ ئىش ئۇنداق، نېمە، ۋاڭ يىنىڭ دېگەندەك، ئۇنداق ئېسىل بىر، نېمە، ئەھۋال ۋە شارائىت تېخى يارىتىلدى دېگىلى بولمايدۇ. مانا بۇ ئىران بىلەن سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرىسىدا ھېلىقى دىپلوماتىك مۇناسىۋەتنى ياخشىلايدۇ ياكى مۇشۇنىڭغا قاراپ يۈزلىنىدۇ دېگەن تەقدىردىمۇ، بۇنىڭ ئوتتۇرىسىدا مەن ئويلايمەن نۇرغۇن توسالغۇلار بار. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان ئۆزىنى بۇ سۈننىي ئەرەب دۇنيانىڭكى بىر ۋەكىلىدەك ئويلايدۇ ياكى لىدېرىدەك. ئوخشاشلا ئىرانمۇ بۇ شىئە دۇنياسىنىڭكى ۋەكىلى ياكى باشلىقى دەپ ئويلايدۇ. بۇ ھېلىقى ئوتتۇرىدا دۆلەتنىڭ مىللىي مەنپەئەتىدىن بەكرەك بۇ مەزھەپ جەھەتتىن زور بىر پەرق بار. سىز بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز، تارىختىن بېرى مۇشۇ ھېلىقى مەزھەپ پەرقى سەۋەبىدىن ئۇرۇش ۋە توقۇنۇش بولۇپ كەلگەن دەپ. ھازىرقى دەۋردە ھېلىقى مەنپەئەت، بۇ مەنپەئەت مۇناسىۋىتى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مەزھەپ ئوتتۇرىسىدىكى پەرقتىن بەكرەك مۇھىم بولغان بولغاچقا، بىر يەرگە كېلىش ئېھتىمالى يۇقىرىراق بولۇۋاتىدۇ دەپ ئويلىدىم. لېكىن يەنىلا بۇ يەمەندىكى بۇ ھېزبۇللاھ دەيمىز، سەئۇدى ئەرەبىستاننى ئىزچىل تەھدىت سېلىۋاتىدۇ. ھەتتا ھېزبۇللاھنىڭكى ياكى بۇ يەمەندىكى شىئە قوراللىق كۈچلىرى ئىزچىل سەئۇدى ئەرەبىستانغا بومبا ئېتىپ، سەئۇدى ئەرەبىستاننى ناھايىتى بىئارام قىلىۋاتىدۇ. بۇنىڭ كەينىدە ئىران بارلىقىنى جىق ئادەم بىلىدۇ، ئىستىخبارات تەشكىلاتلىرى بۇنى ئىسپاتلاپ بولغان نەرسە. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، يەنى بۇ ئىككى دۆلەتنىڭكى يەنى قايسى خىل، قانچىلىك بىر، قەيەرگىچىلىك بىرلىكتە ماڭالايدۇ، ھەمكارلىق ئورنىتالايدۇ؟ مېنىڭ دېگىنىمدىن باشقا بىر توسالغۇلار بارمۇ، يوقمۇ؟ ئەگەر توسالغۇ بولسا، يەنە قانداق ھەل قىلالاش مۇمكىن؟ سىز دېگەندەك، تارىخىي جەھەتتىن بۇ ئىككى دۆلەت ئاشۇنداق بىر رەقىبتە. يەنى ئوتتۇرا شەرقنىڭ ئەڭ چوڭ مەسىلىسى ئاشۇ شىئىلىك ۋە سۈننىيلىك مەسىلىسى. بەزى دۆلەتلەر مۇشۇ ئوتتۇرا شەرقتە ئويۇن ئوينايمەن دېسە، مۇشۇ ئىككى تەرەپنى ئوينىتالىسىلا، بۇ يەردە جېدەللەر داۋام بولىدۇ. بۈگۈن مىسالغا سەئۇدى ئەرەبىستاندا 8% ۋە قالغان مۇشۇ كۆرفەز دۆلەتلەردە، ھېلىقى دېگەن سەئۇدى ئەرەبىستان بىلەن يېقىن بولغان دۆلەتلەردىمۇ 10% ئەتراپتا شىئىلەر بار. بۇ شىئىلەرنىڭكى ھەققىنى بىز قوغدايمىز دەپ، ئىران مۇشۇنى دەپ كەلگەن. ئىرانمۇ ئوتتۇرا شەرقتىمۇ نوپۇسىنى تىكلەش ئۈچۈن تىرىشىپ كېلىۋاتىدۇ ھازىرغىچە. بۇ ئىران بۇرۇن، مىسالغا، تالىبان ھاكىمىيىتى بار ۋاقتىدا، بۇرۇنقى تالىبان ھاكىمىيىتى بولغان ۋاقتىدا، ئىران تالىبان بىلەنمۇ جېدەل بار. ھازىرغىچىمۇ چېگرا مەسىلىلەردە، مەسىلىلەر ھەل بولغىنى يوق. ماۋۇ غەرب تەرەپتە سادام ھاكىمىيەت بارتى، ئۇمۇ ئىرانغا قارشى. شۇنىڭغا ئىران ئىككى تەرەپتىن سىقىشتۇرۇپ، ئىراننىڭ قول-پۇتىنى باغلىغاندەك. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەر ئىرانغا قارىتىلغان بىر ئامبارگو بار. بۇ ئەھۋاللار بار ۋاقتىدا سەئۇدى ئەرەبىستان ئۈچۈن راھەتتى. ئەمما تالىبان ھۆكۈمىتى يىقىلدى، سادام ھاكىمىيىتى يىقىلدى. يىقىلغاندىن كېيىن ئىراننىڭ قولى-پۇتى بىراز راھەت بولدى، ئېچىلدى. شۇنىڭغا ئىران ھەم ئوتتۇرا ئاسىيادا نوپۇزىنى تىكلەش ئۈچۈن تىرىشتى. مىسالغا، تالىبان ھۆكۈمىتىنىڭ نوپۇسىنىڭ ئەڭ كۆپى بۇ پەشتۇنلۇقلار. پەشتۇنلۇقلار بۇ شەرقىي پەرسچە گەپ قىلىدىغان ئادەملەر. ئۇنىڭدىن كېيىن تاجىكىستان بار. بۇ رايونلاردا ئىران تىرىشىپ كېلىۋاتىدۇ. ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇشى بىلەن بۇ رايوننىڭكى مۇھىم بىر دۆلەتكە ئايلاندى. ئوتتۇرا شەرقتىمۇ، ئىراق ۋە سۈرىيەدىمۇ ئۆزىنىڭ كۈچىنى تىكلەۋاتىدۇ، نوپۇزىنى تىكلەۋاتىدۇ. بۇ سەئۇدى ئەرەبىستاننى راھەتسىز قىلىۋاتىدۇ. مۇھىم بىر ۋەقە بولسا، سىز دېگەندەك، يەمەندىكى بۇ جېدەللەر. يەنى ئىراننىڭ قوللاۋاتقان ھىزبۇللا بىلەن ماۋۇ ھۆكۈمەتتىكى، يەنى سەئۇدى ئەرەبىستاننىڭ قوللاۋاتقان يەمەن ھۆكۈمىتىنىڭ ئارىسىدا ھازىرغىچە تېخى ھەل بولمىغان ئۇرۇش جېدەللەر بار. ئەگەردە بىز سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران ئارىسىدا دىپلوماتىيە مۇناسىۋىتى قۇرۇلدى، بۇنىڭدىن كېيىن ياخشى بولۇپ كېتىدۇ دېگەننى دېيىش ئۈچۈن ئۇنىڭ بىر ئۆلچىمىنى مۇشۇ يەمەن مەسىلىسىنى قانداق ھەل قىلىش. ئەگەردە يەمەن مەسىلىسى ھەل بولغان تەقدىردە، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇناسىۋەتلەر ياخشى بولۇش، ياخشىغا قاراپ يۈزلىنىدۇ دەپ دېيەلەيمىز. ئەمما ئىراننىڭدا يەمەندە ۋە ئوتتۇرا شەرقتە ۋە ئوتتۇرا ئاسىيادا مەنپەئەتلىرى بولغاندەك، يەمەندىمۇ مەنپەئەتى بار. شۇنىڭغا بۇ مەسىلىنى سەئۇدى ئەرەبىستان بىلەن ماۋۇ ئىران ئارىسىدا يەمەن مەسىلىسىنىڭ قانداق ھەل بولۇشى بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنىمۇ تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭ بۇنىڭدىن كېيىن ئىككى دۆلەت، سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران قانداق بۇ مەسىلىنى ھەل قىلىدۇ، بىز ئالدىمىزدىكى ئايلاردا، يىللاردا كۆرىمىز ئەمدى. ھەل قىلالىغان تەقدىردە باشقا مەسىلىلەرمۇ بولۇشى مۇمكىن. مىسالغا، بۇ نېمە، ئىسرائىل مەسىلىسى. يەنى سەئۇدى ئەرەبىستان ۋە قالغان ئەرەب دۆلەتلەر ئىسرائىل بىلەن مۇناسىۋەتنى يۇمشىتىشقا باشلاۋاتىدۇ. بەزىلىرى دىپلوماتىيە مۇناسىۋىتىنى قۇرۇۋاتىدۇ. ئىران ھازىرغىچە ئىسرائىلغا قارشى، ئۇنى، ئامېرىكىنى چوڭ شەيتان، ئىسرائىلنى كىچىك شەيتان دەپ كۆرۈۋاتىدۇ ئەمدى. ئىسرائىلنى ھايداپ، ئاشۇ ئوتتۇرا دېڭىزگە ھايداپ يوقىتىۋېتىمىز دەپ ئىران تولا دەيدۇ بۇ گەپنى. بۇمۇ بىر مەسىلە، قانداق بولىدىغان مەسىلە. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا شەرقتە يەنە بىر دۆلەت بار، بۇ بولسا تۈركىيە. تۈركىيە بۇ ئوتتۇرا شەرقتە ئۆزىنىڭكى ھەم تارىخىي، مەدەنىيەت جەھەتتىمۇ تەسىرى بولغان بىر دۆلەت. بۇ رايوننىڭكىمۇ كۈچلۈك بىر دۆلىتى. تۈركىيەنىڭكى پوزىتسىيەسى قانداق بولىدۇ؟ گەرچە تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇنىڭ، بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى دىپلوماتىيە مۇناسىۋىتىنىڭ قۇرۇلۇشىنى مۇسبەت شەكىلدە قارىسىمۇ، ئەمما بۇنىڭدىن كېيىن ئەگەردە سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران كۈچلىنىپ تۈركىيەنى بۇ رايوندىن، نېمە دەيمىز، چەتكە قېقىش، يىراقلاشتۇرۇش قىلىدىغان بولسا، تۈركىيەمۇ بۇنىڭغا ئۇنىمايدۇ. ئەگەردە بۇنداق بولۇپ قالسا، ئىسرائىل تۈركىيە مۇناسىۋىتى قانداق بولىدۇ مەسىلىسىدە. ھازىر سۈرىيەنىڭ مەسىلىسى تېخى ھەل بولمىدى تېخى. ماۋۇ ئىراقمۇ ئۈچكە بۆلۈنۈپ كەتتى. يەنى شىئى گۇرۇپپا، سۈننىي گۇرۇپپا ۋە كۈردلەر گۇرۇپپا. بۇ يەردىمۇ ئىراننىڭكى خېلى بىر تەسىرى بار، يەنى ئىراقتا. سەئۇدى ئەرەبىستان بۇ يەردىكى، يەنى ئىراقتىكى سۈننىي گۇرۇپپىنى قانداق قوغدايدۇ، قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا ھەر ئىككى دۆلەت، يەنى سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران، ئېنېرگىيە ئىشلەپچىقارغان دۆلەتلەر ۋە ئۇلارنىڭكى ھېلىقى ئېنېرگىيە ستوك مىقدارى يامان جىق. بۇلار بۇ ھەم نېمىدە، ئېنېرگىيە جەھەتتە ھەمكارلىق قىلالامدۇ، قىلالمامدۇ؟ ياكى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ئۆز ئالدىغا قىلىپ كېتەمدۇ؟ چۈنكى بۇ ئوپېك دېگەن بىر تەشكىلات بار. يەنى بۇنىڭ بېشىدا نېمە، سەئۇدى ئەرەبىستان چوڭ رول ئوينايدۇ. بۇ ئىراننى مۇشۇ تەشكىلاتقا ئېلىپ تۇرۇپ، بىر غەربكە قارشى بىر ئېنېرگىيە سىياسىتىنى، ئورتاق ئېنېرگىيە سىياسىتىنى بەلگىلەيەلەمدۇ دېگەندەك نۇرغۇن مەسىلىلەر بار. ئەڭ مۇھىم مەسىلە، يەنى، ئەلۋەتتە، باشتا دېگەندەك، سۈننىي، شىئى مەسىلىسى. ھەر ئىككىسى بۇ رايوننىڭكى لىدەرلىكىنى قىلماقچى. مىسالغا دەيلى، ئىراقتا نوپۇسنىڭ 60%ى نېمە؟ شىئى. سۈرىيەدە 20% نەچچىسى شىئى. ئىراننىڭ بۇ ھەر ئىككى دۆلەتلەردىمۇ خېلى بىر تەسىرى بار. بۇ تەسىر يالغۇزلا ئىقتىسادىي ئەمەس، ھەربىي جەھەتتىمۇ خېلى بىر تەسىرى بار. بۇ مەسىلىلەرنى قانداق ھەل قىلىدۇ؟ بۇ يەردە تېخى تىلغا ئالمىغان مىسىر دېگەن دۆلەت بۇ ئىككىسىنىڭ بۇ مۇناسىۋىتىنىڭ نەدە يەر ئالىدۇ، ئورۇننى نەدە ئالىدۇ، قانداق قىلىدۇ دېگەندەك مەسىلىلەر بار. ئۆز ۋاقتىدا بۇ مىسىر جۇمھۇر رەئىسى مۇرسىنىڭكى ۋاقتىدا ئىران بىلەن يېقىنلىشىشنى باشلىغان چاغدا سەئۇدى ئەرەبىستان بۇنىڭدا ناھايىتى راھەتسىز بولغان. ئىسرائىلمۇ راھەتسىز بولدى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن بۇ سەئۇدى ئەرەبىستان مۇشۇ كۆرۈنمىگەن يوشۇرۇن مەسىلىلەرنى قانداق ھەل قىلىش جەھەتتىمۇ بەلكى پىلانلىرى باردۇ دەپ ئويلايمەن. يەنى بۇ ماقۇل دېگىنىگە قارىغان چاغدا. بۇنىڭدىن كېيىن قانداق يۆنىلىدۇ؟ خىتاي بۇ يۆنىلىشتە قانداق رول ئوينايدۇ؟ مىسالغا، ئۆتكەن يىلنىڭكى ئاخىرىدا شى جىنپىڭنىڭكى سەئۇدى ئەرەبىستان زىيارىتى بارتى. بۇ زىيارەتتە سەئۇدى ئەرەبىستاننىڭ رايوندىكى ئوينىغان رولىنى قوللايمىز دېدى. كۆرفەز رايونىدىكى دۆلەت بىلەن، يەنى ئىران قولتۇقىدىكى بۇ سۇ، يەنى دېڭىزنىڭكى چېگرا مەسىلىسىندە يەنە تالاش تارتىشلار بار ئىران بىلەن بۇ ئەرەب دۆلەتلىرى. شۇنىڭغا بۇ خىتاي بۇ تالاش تارتىشتا قانداق يەنە بىر رول ئوينايدۇ دېگەن مەسىلىلەرمۇ بار. ئەمما ئامېرىكا بەلكى بۇنىڭغا قاراپ تۇرماس. ئىسرائىل قاراپ تۇرماس. بۇ ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. يەنى دۇنيادا مۇشۇ مۇناسىۋەتلەر دېگەن ۋاقتىدا ئەڭ مۇرەككەپ، قالايمىقان بىر رايون ئوتتۇرا شەرق. كىم ئوتتۇرا شەرق ئارىلاشسا، ئاشۇنچىلىك ئوتتۇرا شەرقلىق بولۇپ كېتىدۇ دەيدىغان بىر گەپ بار. يەنى قولۇڭنى قانچىلىك ئوتتۇرا ئاسىياگە سوقساڭ، ئاشۇ قولۇڭ ئوتتۇرا ئاسىيا بولۇپ بويىلىپ چىقىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئەنگلىيە، فرانسىيە ھەممىسى ئارىلىشىپ باقتى ئوسمانلىدىن كېيىن. ئۇلارمۇ بۇ يەردە قىلالماي چىقتى. ئامېرىكىمۇ قىلدى، مانا ھازىر كۆرۈۋاتىمىز ئەھۋاللارنى. شۇنىڭغا خىتاي بۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ يېرىنى ئالامدۇ، ئالمامدۇ، قانداق قىلىدۇ، بۇ رايون دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر قانداق بولىدۇ؟ بۇمۇ بىر تالاش تارتىش قىلىدىغان بىر مەسىلە. مۇئەللىم، بىر نەرسە ھازىر ئىران بىلەن سەئۇدى ئەرەبىستاننىڭكى ھاكىمىيەت تۈزۈلمىسى مۇستەبىتلىك ئەمدى. خىتاينىڭ بولسا ھاكىم مۇتلەقلىق بىر سىياسىي تۈزۈلمىگە ئىگە. بۇلارنىڭ ھېلىقى سىياسىي مەدەنىيەت جەھەتتىن بىر ئوخشاپ قالىدىغان تەرەپلىرى بار. چۈنكى بۇ يەردە ھېلىقى ھاكىمىيەت بېشىدا تۇتقانلارنىڭ مەنپەئەتى ھەممىدىن مۇھىم. خەلقنىڭ مەنپەئەتى ئىككىنچى ئورۇندا ياكى خەلق ھاكىمىيەتكە خىزمەت قىلىشى كېرەك. ئوتتۇرىسى ئاشۇنداق بىر مۇناسىۋەتلەردە ئەمدى. مۇشۇ ھېلىقى سىياسىي مەدەنىيەتتىكى ئورتاقلىق بەلكىم بۇ ئۈچ تەرەپنىڭكى مۇنداق ھازىرقىدەك مۇنداق مۇرەككەپ بىر جىددىي شارائىتتا بىر يەرگە كېلىپ مۇزاكىرە قىلالىشىنىڭ بىر شارائىتىنى ياكى زېمىنىنى يارىتىپ بەردى دېسەك بولامدۇ؟ توغرا، بۇ ئوخشاش زېھنىيەتتىكىلەر بىر يەرگە كېلىپ ئاسان گەپلىشەلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بەزى مەسىلىلەرنى ھەل قىلىشتىمۇ، نەتىجە ئېلىش جەھەتتىمۇ بىر ئوڭايلىقلار بولىدۇ. پەقەت دۆلەتلەر ئارىسىندىكى، يەنى مىللىي مەنپەئەت دېگەن مەسىلە بار. ئىراننىڭكى مىللىي مەنپەئەتى بىلەن سەئۇدى ئەرەبىستاننىڭ مىللىي مەنپەئەتى ئوخشامدۇ؟ ئەگەردە مىللىي مەنپەئەتلىرى ئوخشىغان تەقدىردە، بۇلارنىڭ ھەمكارلىقلار ئۇنىڭدىن كېيىن ئاسانلىشىدۇ، كۈچلىنىدۇ. ئىران سەئۇدى ئەرەبىستانغا ئوخشىمايدۇ. سەئۇدى ئەرەبىستان پادىشاھلىق دۆلەت. يەنى دۆلەتنىڭ ھەممە نېمە ۋە خەلق ھەممىسى پادىشاھقا ئائىت. ئىراندا مۇستەبىت بولسىمۇ، ئەمما يەنە مىسالغا جۇمھۇر رەئىسىنى خەلق سايلايدۇ. خەلقمۇ چىقىپ نامايىش قىلىۋاتقان، مىسال، رۇخسەتسىز نامايىش بولسىمۇ، قاتتىق نامايىشلارنىمۇ قىلالايدۇ. يەنى ئىران ئەگەردە توغرا بىر سىياسەت ئېلىپ بارمىغان چاغدا، ئىراندىمۇ نۇرغۇن نامايىشلار بولۇشى مۇمكىن. يەنى 79دا ئىران ھاكىمىيىتى ئۆزگەرگەن ۋاقتىدىمۇ شۇ نامايىشلا بولدى. ئۇندىن ئەۋۋەلكى ھاكىمىيەتلەردىمۇ پادىشاھقا قارشىمۇ نۇرغۇن نامايىشلارمۇ بولغان. يەنى ئىران تارىخىي جەھەتتە بىر تەجرىبىسى بولغان. ئەمما تەجرىبىنى ياخشى ئىشلىتەلەمدۇ، ئىشلىتەلمەمدۇ، ئۇ باشقا بىر مەسىلە، ئەمما دەۋلەت تەجرىبىسى بولغان بىر ھاكىمىيەت. ۋە 16-ئەسىردىن ئېتىبارەن مۇشۇ شىئىلىكنى بىر سىياسەتكە ئايلاندۇرۇپ، ئوسمانلى دەۋلىتىگە قارشى چىققاندا، شۇنىڭغا ئوسمانلى دەۋلىتى نۇرغۇن رايونلارنى مۇشۇ ھاكىمىيەت ئاستىغا ئالالىغان ھالدا ئىراننى ئالالمىغان. يەنى ئىران شىئى، نېمە، مۇسۇلمانلارنى يېنىغا ئالالىغان بىر دەۋلەت. ۋە ئۆزىنىڭكى ھاكىمىيىتى بىلەن مۇشۇ دىننى، مۇشۇ مەزھەپنى پۈتۈنلەشتۈرگەن بىر ھاكىمىيەت. بۇ سەئۇدى ئەرەبىستاندىكى سۈننىي بۇ گۇرۇپپا، يەنى بۇ ئىدىيە جەھەتتىن دېگەن ۋاقتىدا ۋاھابىزم بىلەن ئىككىسى زىت. ئۆز ۋاقتىدا ئوسمانلىغا قارشى ئېلىپ بارغان سىياسىتىنى مۇشۇ نېمىگە، سەئۇدى ئەرەبىستانغىمۇ قارشى ئېلىپ بارالايدۇ. ھەمدە جەمئىيەت، خەلق ھەمدە سەئۇدى ئەرەبىستان بىلەن يېقىنلىشىشنى بەلكى بىر قىسىم ئادەملەر خەلقى ماقۇل دەيدۇ، بىر قىسمى بەلكى ئۇ شىئىلىكتىن تۈپەيلى بۇنىمۇ قوبۇل قىلالماسلىقى مۇمكىن. ئەمما سەئۇدى ئەرەبىستاننىڭ بىر ئالاھىدىلىكى بار، يەنى مۇقەددەس رايونغا ئىگە، يەنى مەدىنە ۋە مەككە. ئۇ سەۋەبتىن يەنى پۈتۈن مۇسۇلمانلارنىڭ زىيارەت قىلماقچى بولغان رايونلار بۇ. مەيلى دىنىي ئىبادەت بولسۇن، مەيلى مەدەنىيەت جەھەتتىن، كۈلتۈر جەھەتتىن بولسۇن، ھەتتا تىجارەت جەھەتتىن بولسىمۇ، زىيارەت قىلىشنى خالايدۇ ئىران، بەزى ئىرانلىقلار. بۇ ئىككى دەۋلەتنىڭكى مۇناسىۋىتى ئەگەردە يېقىنلىشىپ قالغان تەقدىردە، مۇشۇ سۈننىي ۋە شىئىلىك ئۇرۇشىنىمۇ، جېدىلىنىمۇ ئازالتالايدىغان بىر ۋەزىيەتنى يارىتىپ قېلىشى مۇمكىن. يەنى نەچچە يۈز يىلدىن بېرى بۇ خىل ئۇرۇش جېدەلنى بەلكى مۇشۇ سەۋەبتىن ئوڭشىلىپ قېلىشىمۇ مۇمكىن. مۇسۇلمان دۇنياسىدا شىئى ۋە سۈننىينىڭ ئۇرۇشى توختاپ قالسا، مۇسۇلمانلار يېڭىدىن كۈچلىنىشىمۇ مۇمكىن. ئەمما بۇ ئاسان پەيدا بولامدۇ؟ سەن تىرىشىمەن دېسەڭ، مىسالغا ئوڭشاش ئۈچۈن تىرىشىمەن دېسەڭ، باشقىلىرى بۇ يەردە نېمە ئىش قىلىدۇ؟ باشقا دەۋلەتلەر بۇ يەردە ئويۇن ئوينامدۇ؟ نۇرغۇن دەۋلەتلەرنىڭ ئىچىدە بىر مەسىلە بولغاچقا، چەت كۈچلەر ئۇنىڭدىن قول سالالايدۇ. مەسىلە بولمىسا، قول سېلىشمۇ ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا مەن بۇ ھەر ئىككى تەرەپتىن قارايمەن، يەنى قىلالايدۇ ۋە قىلالمايدۇ، ھەر ئىككىسىگە قارايمەن. ئەمما ئالدىمىزدىكى بەلكى ئايدىنمۇ كۆپ، يەنى ئالدىمىزدىكى يىللارغا قاراش لازىم دەپ ئويلايمەن. ھازىر بۇ خىتاينىڭكى بۇنىڭدىن بۇرۇن، يەنى ئىران بىلەن بۇ سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرىسىدا مۇراسىلەچى رول ئويناشتىن بۇرۇن، خىتاي بىر ھېلىقى مۇراسىلەچى رول ئويناپ باققان باشقا دۆلەتلەر ئوتتۇرىسىدا. ۋە شۇنداقلا بۇ قېتىمقى ئىككى دۈشمەن دۆلەتنى قاچانغىچىلىك شۇنداق مۇراسىلەشتۈرۈش رولىنى ئوينىيالايدۇ؟ خىتاينىڭ مۇشۇنداق بىر قابىلىيىتى، ئىقتىدارى بار. بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز، ئەمما بىراز ئازراق چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. مىسالىغا، سۇدان دەپ بىر دۆلەت بارتى. ھازىر ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. خىتاي ئاشۇ سۇداننىڭ بۆلۈنۈشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن جىق تىرىشتى. ئەمما ئاخىرىدا بولمىدى. ھەل قىلالمىدى. يەنە ھېلىقى ئىقتىساد جەھەتتىن بەزى مەنپەئەتلەرنى بېرىمەن دېگەن تەقدىردىمۇ، بۇ ئىككى سۇدان يەنە بۆلۈندى. بۇ ئىككى سۇداننىڭكى مەسىلىسى مۇنداق بىر مەسىلە. ئاساسەن دىن مەسىلىسى. يەنى مۇسۇلمان بىلەن خىرىستىيانلىق مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ جەنۇبىي سۇداندا نېفىتلەر، نېمىلەر، ئېنېرگىيەلەر كۆپ بار. شىمالدا ئاز. شىمالدا مۇسۇلمانلار ياشايدۇ. ئەمما شىمال تەرەپ دېڭىزغا باغلانغان. شۇنىڭ قاتناش جەھەتتە ناھايىتى ئوڭچىلىق تەرىپى بار. يەنى جەنۇب تەرەپتە خىرىستىيان رايونىدىكى ئېنېرگىيەنى شىمالدىكى يولى بىلەن دېڭىزغا ئەچىقالىغان تەقدىردە دۇنياغا ساتالايدۇ. شۇنىڭغا خىتاي ھەر ئىككى سۇلتانغا مەبلەغ سالدى. ئەمما بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن بۇ مەبلەغلەر ھەممىسى ئوتتۇرىدا قالدى. ئۆز ۋاقتىدىمۇ لىۋىيەگىمۇ 2.5 مىليارد دوللار مەبلەغ ساپتىكەن. ئۇ جەڭ باشلاپ كەتكەندىن كېيىن، ئىچكى ئۇرۇش باشلاپ كەتكەندىن كېيىن ئۇنىمۇ ئالالمىدى. ئىنسانلىرىنىمۇ ئاران قۇتقۇزۇپ ئەچىقتى. يەنى خىتاي تېخى مۇنداق بىر مەسىلىلەرنى، يەنى ئۇرۇش جېدەل مەسىلىلەرنى ياراشتۇرىدىغان، ياراشتۇرۇپ قويىدىغان مۇنداق بىر رولىنى تام نەتىجىلىك بىر رول ئوينىيالمىدى. مىسالغا، مۇشۇ جەنۇبىي كورېيە بىلەن شىمال كورېيەنىڭ ئارىسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىمەن دەپ، ئالتە دۆلەتتىن تەشكىل تاپقان بىر مېخانىزمانى قۇرغان خىتاي. ئەمما ساپ ئاشۇ شىمال كورېيەگە يان بېسىپ، ئاخىرى بۇ شىمال كورېيەگە، نېمە دەيمىز، پۇرسەت، ئىمكان يارىتىپ بەردى. ئۇلارمۇ شۇ يادرو قورالى ۋە ئۇزۇن مەنزىللىك فۈزەلەرنى ئىشلەپچىقىرىشقا زامان يارىتىپ بەردى-دە، مۇنداق دېگەندە. ئۇنىمۇ ھەل قىلغىنى يوق ئەمدى. ئەمدى ئۆزىنىڭكى شەخسىي ئىشىنى دەيلى، مىسالىغا خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى. بۇ مۇناسىۋەتنىمۇ تۈزىتىش جەھەتتىمۇ خىتايمۇ بۇنىمۇ ھەل قىلالمىدى. گەرچە ئامېرىكا بىلەن قىلىش ئۇنداق ئوڭاي بولمىسىمۇ، ئەمما خىتاينىڭكى پوزىتسىيەسى ناھايىتى مۇۋاپىق ئەمەس. يەنى دىپلوماتىك قائىدىلەرگە مۇۋاپىق ئەمەس. ۋارقىراپ، جارقىراپ، تىللاپلا چۈشتى بۇ. سەن ماڭا دەرس بېرەلمەيسەن، سەن كىمسەن سەن؟ بىز 100 يىل ئەۋۋەلكى خىتاي ئەمەس. سەن بىزگە دەرس بېرەلمەيسەن. بۇ نەگە بېرىپ دېسەڭ دە، بىزگە ئۆتمەيدۇ دېگەندەك. بۇنىڭدىن كېيىن بۇ ماڭا ھۆرمەت قىلمىساڭ بولمايدۇ، مەن دېگەن چوڭ دۆلەت ھازىر دەپ. ئاشۇنىڭ بىلەنلا باشلىغاندىن كېيىنلا بۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ بولمايۋاتىدۇ. ھەمدە بۇ ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ شۇنداق يىرىكلەشتى. شۇ پاكىستان بار، ياخشى مۇناسىۋىتى بار. رۇسىيە بىلەن بىر ياخشى مۇناسىۋىتى بار. رۇسىيە بىلەن بولغان بۇ مۇناسىۋەت مەنپەئەت ئوخشاش بولغاچقا، بىر ئوخشاش مەنپەئەتتىن ئوخشاش سىياسەت بولغاچقا، قانداق، تاشقى دۇنياغا قارشى ئوخشاش سىياسەت بولغاچقا، بۇلار بىر-بىرسىگە ھەمكارلىق قىلىۋاتىدۇ. ئەمما ژاپونىيە بىلەن مۇناسىۋىتىنىمۇ تۈزىيەلمىدى. جەنۇبىي ئاسىيا، جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلەرنى بۇرۇنقىدەك قىلالمىدى دېگەندەك نۇرغۇن مەسىلىلەرنىمۇ ھەل قىلغىنى يوق. ئەمما ماۋۇ ئەمدى بۇداقى بۇ ئىران بىلەن سەئۇدى ئەرەبىستان ئارىسىدىكى مۇناسىۋىتىنى بۇ ھالغا ئەكېلىشنى ھەم باشتا دېگەندەك، ھەم رايوندىكى دۆلەتلەر خىتايغا ئېھتىياجى بار، خىتايمۇ بۇلارغا ئېھتىياجى بار. شۇنىڭغا بۇ ئېھتىياجلار بىر-بىرسىنى تولۇقلىغاچقا، مۇشۇنداق بىر نەتىجە يارىتىپ قالدى. ئەمما ئەتىگۈن نېمە بولىدۇ، ئەمدى ئەپەقە دېگەندەك كۆرىمىز ئەمدى. ۋاقتىمىز بىر يەرگە بېرىپ قالدى مالىم. 1 مىنۇتلا پەقەت قىلساق. بۇنىڭغا ھېلىقى ئامېرىكا قانداق قاراۋاتىدۇ ھازىر؟ ئامېرىكا مۇشۇ جو بايدېننىڭكى دېگىنىدەك، بۇ رايوننى خىتايغا تاپشۇرۇپ بەرمەيمىز. ئۇ گېپىگە قارىساق، يەنى بۇنىڭدىن كېيىن بۇ رايونلاردا باشقا بىر سىياسەت ئېلىپ بېرىش مۇمكىن. مېنىڭ دېگەن باشقا، يەنى ھەممىمىز كۆرگەن، بىلگەن سىياسەت ئەمەس، بەلكى ھەممىمىزنىڭ بىلمىگەن بىر سىياسەتلەرنى ئېلىپ بېرىش مۇمكىن. بولمىسا، خىتايغا قارشى نەتىجە ئېلىش تەس، رايوندىكى دۆلەتلەرگە قارشى نەتىجە ئېلىشىمۇ تەس. ئەمما بۇرۇنقى پىرېزىدېنت ترامپنىڭ بىر سۆزى بارتى، سەئۇدى ئەرەبىستانغا قارىتا دېيىلگەن. بىز بىر ھەپتە سېنى قوغدىمىساق، سەن تۈگىشىسەن دەپ. يەنى دېمەككى، ئامېرىكىنىڭ سەئۇدى ئەرەبىستانغا قارشى بەلكى بەزى كوزىرلىرى بولۇشى مۇمكىن. شۇنىڭغا ئامېرىكا مەنچە ھازىر شۇنى پىلانلاۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئامېرىكا خىتاي، بۇ رايوننى خىتايغا بەرمەيدۇ دەپ چۈشىنىمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى سوغۇق مۇناسىۋەتنى ئوڭشاش ئۈچۈن خىتاينىڭكى ئويناۋاتقان مۇراسەلەشچىلىك رولى ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. ئەركىن مۇھەممەت، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.